السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في قناتي. اليوم ان شاء الله غادي ندير معكم واحد لا فيديو ولكن ما غاديش تكون بوحدي. اليوم غادي ندير واحد لا فيديو مع وليدي. علاش لا لحقاش بسبب هاد لو كونفينمون، يعني ما كانوش عوالين يجلسوا من المدرسه، ولكن بسبب هاد الاوضاع اللي كنعيشوها اليوم علاش دابا ما نشاركوش مع وليداتنا، نديروا معاهم حوايج باش ما باش ما يقنطوش في الدار، لان نو ماشي غير ما يمشيوش للمدرسه اون بليس ما خصهمش يخرجوا. دونك خصنا نحاولوا نديروا معاهم شي حوايج في الدار باش ما يقنطوش، نتلاهاو معاهم. انا وليدي غادي ندير معاه لا كويزين. وبحكم انه ملي كان في ابتدائي كان دار واحد الكتيب ديال الطبخ يعني المعلمه ديالتهم كانت دارت لهم واحد الكتيب كل شهر كيديروا وصفه، وانا كنت خزنه هذا الكتاب، ودابا جبدناه غادي قلت ليه غادي نبقاو نديروا الوصفات ديالك. Donc bonjour à tous. Aujourd'hui je vais faire une vidéo avec vous, mais je serai pas toute seule, et donc je vais faire la vidéo avec mon fils et on va faire une recette qui s'appelle cake poire chèvre. غادي نديروا اليوم واحد الوصفه، واحد الكيك مالح، يعني كيك مالح بفاكهه اللي هي الايجاس. دونك ننتقلوا للمقادير. هاد الكيك البنات غادي نحتاجوا ليه 200 غرام ديال الطحين. En français, donc, tu dis combien? 150 grammes de farine. 200 grammes. Après, غادي نحتاجوا 3 البيضات. Combien d'œufs? 3 œufs. On aura besoin de 3 œufs. غادي نحتاجوا 2 إيجاسات. 2 poires. Donc, غادي نحتاجوا واحد الخنيشه ديال بيكين باودر، ان ساشي لو فير شيمي. Voilà. غادي نحتاجوا combien de lait? 10 سنتيلتر ديال غنحتاجوا 10 سنتيلتر ديال الحليب. و combien d'huile d'olive? 10 سنتيلتر. دونك 10 سنتيلتر ديال الزيت. وغنحتاجوا الملحه والبزار، الفلفل الاسود. وغادي نحتاجوا لواحد الفرماج كيقولوا ليه لا بوش دو شيفر، واحد الفرماج ديال المزه. دونك on a besoin d'une bûche de chèvre. Voilà, une bûche de chèvre. دونك غننتقلوا للوصفه. اول شيء غادي نقطعوا الايجاز ديالنا، وغادي نقطعوا الفرماج ديالنا، غادي نقطعوه طريفات صغيورين. دونك tu vas couper la bûche comment? Tu la coupes comme ça. Attention ta main mon chéri. Après dans le sens inverse. Ouais. Et après tac tac tac. Voilà. Bah tu peux, il faut leur montrer. Donc كنقطعوا الفرماج ديالنا طريفات صغار. بسم الله على وليدي، عندك يديك. Voilà. Pendant ce temps انا غادي نقي البعويد ديالي. Attention ta main حبيبي. كنقيو البعويد، كنقطعوه طريفات صغار. غادي نقي البعويد ونقطعوا الفرماج ونعاودو نرجعوا لكم. دابا البنات قطعنا الايجاز وقطعنا الفرماج ديال لا شيفر ديال الماعز. فوالا ولدي كيوريكم. دابا غادي نخلطوا الفرماج. tu veux mettre كنخلطوا الفرماج مع مع الايجاز. donc on mélange notre fromage de chèvre, tu mets tout avec nos poires, tu mets tout ça aussi les mettre, faut pas de gaspiller. Voilà. Après البنات كندير واحد معلقه ديال الطحين في هذا الخليط. علاش؟ باش كيتفرق الفرماج مع الايجاز. donc on va bien mélanger. tu mélanges. donc كنخلطوا وكيبقى الفرماج ما كيلصقش ملي كنديروا الطحين. دوسمون ملي كنديروا الطحين ما كيبقاش لاصق في الايجاز. كنخلطوا مزيان. donc on mélange bien
On a mis un petit peu de farine pour séparer la poire avec le fromage de chèvre. Après, on va mettre de côté. Et on va passer pour le reste. دابا غادي ندوزو للطريقه يعني لتتمه الطريقه. Tu tapes l'œuf ici. Donc on va mettre les œufs doucement. غنخلي ولدي هو اللي غادي يدير البيض. Il faut leur faire confiance. Hein. Oups. Bon bah pour une fois, pour une première fois, ça peut aller. On met la deuxième. Tu donnes un bon coup. Doucement. Allez, vas-y. Yallah habibi. Ok. Doucement, tu vois, regarde. Ça va venir tout seul. Kandirou le baïd. Voilà, tu mets ici la coque. Tu mets l'autre. Voilà. Tu mets la coque là. Tu essuies tes mains. Après, tu mélanges les œufs. كنضربوا شويه البيض. Donc après tu mets le lait. Pendant que je mélange. Oui. Non, tu mets le lait après tu mélanges. Tu veux que je te mette les ingrédients? كنديروا الحليب. كنزيدوا الزيت. Tu mets l'huile. Tu le mets doucement. On met l'huile d'olive. Je vais te mettre le sel parce que كنديروا الملحه البنات على حساب تملحوش بزاف لان الفرماج ديجا مالح. On va mettre un coup de poivre. Tu veux mettre le poivre? Tiens. Pose le fouet. Non, laisse-le comme ça. On met un coup de poivre. Au fait, c'est à moi là. Tu tournes. Un coup? Deux, trois même. Encore. Zid. C'est bon le poivre. Zid. Moi j'adore. C'est bon? Voilà. Moi j'adore le poivre. Tu mélanges. درنا البزار فلفل الاسود. Allez, travaille. Là-bas. Attends. Tu enlèves ça. غادي نزيدو الطحين البنات. Donc الطحين غنغربلوه. On va le tamiser. Oups, il faut pas le mettre dans les œufs, sinon ça va pas passer. Donc كنديرو الطحين ديالنا. Regarde l'astuce. Oui, je sais. Tu prends comme ça et tu fais. Juste Comme ça, ok? Doucement. Voilà. Donc كنديرو الطحين ديالنا. Vas-y, mets un coup parce que sinon on va rester. Oups. Voilà, c'est bon. Donc on tamise la farine. دابا كنحركو مزيان هاد الخليط doucement حبيبي. Après je te mets la levure. Attends, je te tiens le... Tu mélanges bien. C'est dur? Non, c'est juste que j'essaie de récupérer tout. Voilà. Regarde, t'as de la farine par là. Ouais, c'est vrai. البنات حاولوا ما امكن في هذا الوقت اللي كنعيشوه تحاولوا ديروا دي شوز مع وليداتكم. بروفيتيو دابا اللي معكم في الدار وانتم معهم في الدار. يعني كاين امهات خدامين الاباء دابا مع هاد الاوضاع حنا مع وليداتنا بروفيتيو بيان. دونك اتو tu arrêtes. ودابا غادي نزيدو الايجاز ديالنا والفرماج. دابا هاد الكيك مالح ولكن فيه فاكهه اللي هي الايجاز.
على فكره الايجاز كيجي مع الملح، كيجي في لي ديسير مالحين حلوين، كيجي هائل. يا وي. Donc là je vais te donner une spatule saignée. Tiens. Spatule pour mélanger. Donc tu mélanges avec la droite. Dire بيديك اليمين. C'est pas gaucher hein. Et je repose les mains. C'était un petit peu d'huile d'olive. Tu peux mettre pause. On va dire. دابا البنات عندنا هنا واحد المول ديال الكيك درنا ليه الزبده والطحين. دونك on a beurré un moule et fariné. Et donc voilà, on va mettre notre non, tu mélanges, tu les laves pas. Non, donc, je l'ai juste enlevé. tu mets. Donc tu fais comme ça et on voit. Ok. Tu fais comme ça. Tiens. ديال الايجاز والدا ديال الفرماج. الايجاز في المالح ما نقول لكمش. نتمنى ان شاء الله تجربوه مع وليداتكم. علاش لا؟ الفران ديالنا شاعل على 180. On va le laisser combien de temps? 45 minutes à 180 degrés. فوالا غادي نخليوه 45 دقيقة الفران شاعل 180 درجة. Donc on dit à 45 minutes. non Dans 45 à tout à l'heure. Oui. البنات الكيك ديالنا ها هو وجد. فوالا دونك الكيك ديال الايجاس والفرomage ديال الماعز. نتمنى ان شاء الله تكون عجبتكم هاد الوصفه اللي درتها انا وولدي. دونك notre cake elle est prêt. Comment tu le trouves? Bah, Il est bien. il est bien, il est bien. Est-ce que on va couper un morceau pour goûter? Vas-y. Donc tu coupes un petit morceau. Attention ta main mon fils. Tu mets ici. Attends, je te donne une fourchette. Je vais le couper en deux. Oui, voilà. Je vais le couper. الكيك ديالنا البنات كيجي هكذا بالفرماج ديال الماعز. اول مره تي با لا بين دو تابروشي ترو. Non, c'est juste pour montrer bien. اول مره كنديرو مع ولدي، اول مره كنجرب هاد الوصفه. نتمنى ان شاء الله تكون جو جور سي ترو بون. C'est bon. والله البنات لو غو ديال انا اول مره كنديرو الغو ديال الايجاس مع الفرomage عطيه واحد اللذه ما نقول لكمش. ما نتمنى ان شاء الله تجربوها البنات وتجربوه مع وليداتكم مع ولدكم مع بنتكم. pourquoi pas comme j'ai fait avec mon fils aujourd'hui. Franchement c'est une très bonne recette. C'est la première fois que je le fais. C'est la recette du petit chef de mon fils. Et franchement le côté sucré salé, franchement le goût de la poire et du fromage. T'as aimé? Donc en attendant une autre recette, qu'est-ce qu'on doit faire? On doit rester chez nous à la maison. وفين تجي الوصفه ديال البنات شنو غنديرو؟ خليكم في الدار مع وليداتكم اللي حمايات وليداتكم ودخلوا الكوزينه مع وليداتكم وطبخوا مع وليداتكم. غتشوفوا كتقداو واحد لو مومون فريمون بيان، كدوزو وقيت زوين مع وليداتكم. وكنتمنى تجربوا هذا الكيك البنات. نو سي با لا بين اون فا مانجي تو تالا. كنتمنى ان شاء الله البنات تكون عجبتكم الوصفه. انا الصراحه اول مره كنديرو، الصراحه عجبتني ليدي، عجبتني الفكره. دونك الى وصفه قديمه ان شاء الله. وكنقول لكم تهلاو في ريوسكم وحافظوا على ريوسكم والله يلطف بينا ان شاء الله. دونك en attendant une autre recette, je vous dis à la prochaine et Bye.